او خل ختم د قرآن مبارک مبارک خل ختم د قرآن مبارک مبارک خل ختم د قرآن مبارک مبارک دا الله وشو احسان مبارک مبارک خل ختم د قرآن مبارک مبارک کل ختم د قرآن مبارک مبارک اے دل تا ختم د قرآن دے سے عظیم خوشحالی دا و دل تا ختم د قرآن دے و سے عظیم خوشحالی دا یدی خوشحال طالبان مبارک مبارک دی خوشحال طالبان مبارک مبارک دا اللہ وشو احسان مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک اے ختم خلاص بناظر شو نن خیست دستار بندی دا و ختم خلاص بناظر شو و نن خیست دستار بندی دا وسجول شوی حافظان مبارک مبارک سجول شوی حافظان مبارک مبارک دا اللہ وشو احسان مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک اول پول سپین پگڑی با نن پسر کڑی مزیدارا اول پول سپین پگڑی با نن پسر کڑی مزیدارا ودی راغلی دوستان مبارک مبارک دی راغلی دوستان مبارک مبارک دا اللہ وشو احسان مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک این الپدغ تمام کولی رحمتنا راوریگی ون الپدغ تمام کالی رحمتنا راوریگی ید رحمت عظیم باران مبارک مبارک در رحمت عظیم باران مبارک مبارک دا اللہ وشو احسان مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک اے دی جلسی لدی راغلی ملمانا دلر لری و دی جلسے لدی راغالے ملمانا دلر لرے وپکی خلی عالمان مبارک مبارک پکی خلی عالمان مبارک مبارک دا اللہ وشو احسان مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک کل ختم دا قرآن مبارک مبارک اے دمور پلار مبارک شاہ ہم دا ہر یو رشتہ دار ہی و دمور پلار مبارک شاہ و ہم دا ہر یو
رشتہ دار محفل عظیم الشان مبارک مبارک ودي محفل عظيم الشان مبارك مبارك دا الله وشو إحسان مبارك مبارك خل ختم دا قرآن مبارك مبارك خل ختم دا قرآن مبارك مبارك ودا الله وشو إحسان مبارك مبارك خل ختم دا قرآن مبارك مبارك خل ختم دا قرآن مبارك مبارك محتمم صاحب خدمت کړي هم قاریان کړي مهنتونه ومهتمم صاحب خدمت کړي وهم قاریان کړي مهنتونه وړ قابل دی استادان مبارک مبارک